جی دوستو، السلام علیکم، السلام علیکم پاکستان جی، میں عبدالرحمان جنجوعہ تساں نی خدمت اچ حاضر ہاں جی۔ امید کرساں تمام سنگی بیلی ٹھیک ہوسن، اللہ پاک تمام دوستاں کی سلامت رکھن۔ بڑی اہم گزارش تساں نے سامنے رکھن لگا واں، کیونکہ سوشل میڈیا پر اساں جنہاں جنہاں پلیٹ فارماں پر کم کرنے پے آں، ساڑی میڈیا ٹیم پر اکثر لوک ایلیگیشن وغیرہ وی لانے رہنے۔ اور اس پوری فیلڈ وچ جتھے اساں کم کرنے پے آں، لوک جس کی آخنے کہ سراہنے وی ہے، اپنا جڑا نیگیٹو کمنٹس وی کرنے اور مختلف آراء جڑے آ نا ساڑے حوالے نال پیش لوک کرنے رہنے۔ تے میں اس کی اپنا اہم فریضہ سمجھنے آں، مناسب سمجھیا کہ میں تھوڑا جا اپنے حوالے نال تساں کی گزارشاں پیش کری چھوڑاں، کیونکہ ساڑا جڑا پلیٹ فارم آ، اس پلیٹ فارم پر دو چار چیزاں اساں اپلوڈ کرنے آں، جس چیز نال، اس چیز نے ریلیٹڈ تھوڑے جے ایلیگیشن ساڑے سامنے اچھنے رہنے۔ فیس ٹو فیس بندے اتنی کوالٹی نہیں رکھنے کہ جڑے او ساڑے نال ڈائریکٹ گل کرن، کوشش کرنے کہ او ساڑا جڑا کوئی حلقہ احباب ہونا، انہاں نے درمیان کوئی چہ منگوئیاں کرنے رہنے۔ تے مثلاً اساں اپنے پیج پر اپلوڈ کرنے آں، کسے نے کوئی شادی وغیرہ نا کوئی سلسلہ ہونا تے اساں دولہے نی فوٹو چاڑھی چھوڑنے آں اساں۔ تے اس وچ ایک دو چیزاں ہونیاں کہ جے تے میں اس ایونٹ وچ آپ موجود ہویاں تے میں ڈائریکٹ فوٹو چھکی کننا ہونا تے میں اپلوڈ کری چھوڑنا، یا میں موجود نہ ہویاں تے دولہے میاں نی یا دولہے میاں نے جڑے کوئی سنگی دوست ہونے، انہاں نی خواہش ہونی کہ اساں فوٹو اے چھکے جناب تے اے تساں اپنے آئی ڈی پر یا اپنے جڑے وی تساں نے پلیٹ فارم ہے تساں اپلوڈ کری چھوڑیا وے۔ اے دوسرا ایک طریقہ ہونا۔ ہن میں موجود ہویاں تاں اپلوڈ کری چھوڑنا، نہ موجود ہویاں تاں ماڑے ادھر کوئی نہ بھیجے تاں میں اپلوڈ نہ کرنا ہونا۔ تے اس وچ ایلیگیشن لائی جانا کہ فلانے نی انہاں اپلوڈ کیتی سی تے ساڑی اپلوڈ انہاں نہیں کیتی۔ تے اس وچ اے ایک سمپلی گل میں تساں نے سامنے پیش کری چھوڑی، میں موجود ہویاں تاں اپلوڈ کری چھوڑنا، نہیں تے کوئی نہ کوئی دوست ماڑے ادھر بھیجی چھوڑنا۔ ہن کوئی ماڑے ادھر نہ بھیجے تے میں کس طرح کسے نی فوٹو لائی چھوڑنا وا۔ دوسرا ایک ہونا کسے نے، ہاں، بچہ پیدا ہوئی گیا، بچی پیدا ہوئی گئی، خوشی نا موقع ہونا، تے بہت سارے دوست ماڑے ادھر فوٹو بھیجنے تے میں اپلوڈ کرنا ہونا، وگرنہ میں کسے نی بغیر اجازت تو اج اپلوڈ اس طرح نہیں کیتی جب تک کوئی اجازت نہیں دینا۔ اس نا وی حوالے نال ساڑا ایلیگیشن لگنا رہنا کہ فلانے نے جنہاں اپلوڈ کیتی سی، ساڑی نہیں کیتی، اے وی ہوئی گیا۔ دوسرا، اس تو علاوہ کسے نی صحت یابی نے حوالے نال، کسے نے اور دیگر معاملات نے حوالے نال کوئی وی میں پوسٹ اپلوڈ کرنا وا، اس وچ جب تک بندہ کوئی میکی فون کری تے یا واٹس ایپ پر کوئی آرڈر نہیں لانا جناب کہ بھائی اپلوڈ کری چھوڑو، تے اساں تب تک کوئی پوسٹ بغیر اجازت تو جڑا نا اپلوڈ نہ کرنے ہونے۔ اے گزارشات میں ضروری سمجھنا سا، کیونکہ ساڑا سلسلہ واد، کیونکہ بندیاں نے بہت سارے تحفظات ہونے، تو امید کرساں ماڑی اے شارٹ جی گل اور شارٹ جی جواب ہے تساں قبول وی کرسو۔ مزید وی کسے کی کوئی ایلیگیشن ہے تو ماڑا واٹس ایپ نمبر ہر بندے کول موجود ہے، نہ وی ہے تو ماڑے جتنے وی حلقہ احباب ہے ساریاں کول ماڑے پیجاں پر اٹیچ ہے، تو تساں ماڑے نال ڈائریکٹ رابطہ وی کری سکنے ہو، تے انشاءاللہ تساں کی جواب وی دتا جاسی، کیونکہ ہر انسان آ، انسان نے اندر خامیاں خوبیاں وی ہونیاں، تے بہرحال کوئی کمی کجی ہے تے معاف کریا وے، ہسنے تے وسنے رہو، میرا کریم مالک تساں کی اپنے حفظ و امان چ رکھے۔ اس دعا نال اجازت گھنساں، سوہنے جتھے پیر ہووے اتھا ہی خیر ہووے۔ پاکستان زندہ باد۔